صبحكم الله بالخير. اليوم احنا متواجدين في مطار الكويت الدولي بانتظار وصول الفنانة الجميلة رحمة رياض. خلكم ويانا. تو ما نورت الديرة، حياك الله بأرضك وبين أهلك الكويت. اي والله، ارضي بين اهلي صدق. طبعا هذه ما هي اول مرة تجي فيها الكويت، ودائما الفنانة الجميلة رحمه رياض كل ما تحضر مزهبه شيء جديد حق جمهورها. اليوم شنو مزهبه؟ اول شيء شكرا على الدعوه. اني مشتاقة للكويت، صار لي هواية ما مسويه حفلة هنا، تقريبا صار لي سنتين. دائما انتظر حفلاتي بالكويت لانها بصراحة مختلفة تماما، والجمهور ان شاء الله راح يشهد لهذا الشيء. عيش فد هدوء. جمهور الكويت انت تعرف مو سهل، واذا حبك ها هي، يعني انت محظوظ. جمهور الكويت يحبني واني احبهم، وان شاء الله نسوي لهم حفلة ناجحة. شنو فرقك يا حبيبي على.